سلاف کتابیان ام هاتینه و نه گادی از جوانا دوی پاره 26 خملاندنا سرچمی کتابیان بری ام دست پانا خود گین ام دی چینه جمارا جاره گادی جمارا دی دوباره گین و دی جمارا تمام گین کتابیان دی جمارا خوین حتی هم گشتنه کی جماره بیراکه دیتن 1400 دیش 1400 دی تمام گین دست با دهندگاه چی گیم اوانه دیار تو دی چی گیم باشه کتابیان سحکنه 1400 هم گشت بینه 1400 پشتی 1400 1401 1402 آده و سال چی گیم 1403 حتی تو دیگه یه 1410 پشتی 1410 1411 سحکه کتابیان 1412 1413 حتی تو دیگه 1420 کتابیان او جمارت ندیار تو دیوان جمارا نویسی 1420 الویری 1424 میاهی 1430 اوت ندیار تو دی چی که الویری 1435 ولی 1447 1452 1466 1407 1473 1409 1401 1409 باش کتابیان سحکنه 1409 ها هکر ام بین ایکیلی زیده که دیکونا دی بیتا چند دی بیتا دهک دی بیتا دهک دی اب ده دی خروکن دی چتلگر که دی چتلگر رینوسا ده ها اف رینوسا ده ها دی خروکن دهب ده ها دی بیتا صدق دی چتلگر رینوسا صدا رینوسا صدا کتابیان ما چند هیا ما چارا هی و صد چار بصدا و صدق ها تلگل دی بیتا چند دی بیتا پنج بصدا 1405 کتابیان حتی 1405 دل سر پرتوگاهو نویسن اف جمارت ندیار که بری و چتیتن که جمارتید و پشتی و چه جمارتید و خلط نگه کتابیان 1447 بری و تو زانی چنده دست خوش 1446 دی بس یکانا لیزیده که و پشتی و چتیتن 1448 دست خوش کتابیان اوه حتی 1405 دنویسن دینوانا خو خملاندنا سرچمی کتابیان خملاندنا سرچمی پیدا چونه که پلس سر بابت برینگی میاهی 5 کمکرینی 25 5 کمکرینی 5 صفر و ایک دیمیتل دست مدا دیجیتال سر ساده ها و یک و دو دی بیتسه 5 کمکرینی 25 سی و اوت مای خماتنه کتابیان دوی بابتی دا ام ده زارا باورگی زارا بتنی خملاندنه هندک خملاندنه فیر به سکی کتابیان بیشتر من باخچه که گیان دارم باخچه که گیانداران الامریکا دو گیاندارن دریای هبون یه نوتو یک کیلوگرام خاردیت رو جیدا تخوتن و یه دوی 88 کیلوگرام رو جیدا تخوتن هر دو گیاندارا بیگ و نزدیکی چند کیلوگرام رو جیدا تخوت دا بسه با نزدیکیلی بینینه در دست خملاندنی بکن دست چکن دست خملاندنی کن جاداکی هایی که سحکن کتابیان پینگاوا ای که هر جماره که میزیک بکه بو میزیک ترینی ده دی چکن دی نزدیکی دهی کن 8 و 8 دی نزدیکی دهی کن 8 پنجه پتره کتابیان نگود بو 0 1 2 3 4 پنج کمتره اول جماره زیده نابیتن ده ما
وکی خود جماره میت خاره اگر 5 و 6 و 7 و 8 و 9 بیتن دی جماره دی دست نشان کری بو نزیکی دی جماره کلوی زیده بیتن صح کنی نزیکی ده بگه 8 دی 8 ایکی ده ده 8 دی 8 بیتن نوتو ایک صح که ایک یا بچی که ایک یا که من نادتی دی هر نزیکی نوتو بیتن اما پنگاوایی که پنگاوا دوی سرجم خملاندن بینه داره سرجم خملاندن بینه داره صفر کم کردن صفر صفر نه کم کردن 18 سکه اما سرجم خملاندنه سرجم خملاندنه قطابیان اگر بود سرجم خملاندنه ها اولش دارید بید تو اولی هر دو جمعه نزیک بکی دا پاشین که کم که و دا سرجمی این داره هر دو گیاندار بگ و نزیکی 108 کیلوگرم متر روژه که دا تخون نمونه زده و دو نمونه دینه دو نمونه باید چکن کتابیان دو باید شلو بکن الف سحکیه کتابیان بو نزیکترینی صد نزیکترینی چند تقول چنده بو صده نزیک بکن نزیکی صده سحکیه یکان دهان صدان ده سحکیه صدان سحکیه صدان سحکیه صدان او تصاد بخود دست نشان کرد جمارا بری ویا دست راسته هکرش پنجه کمتر بیته وکی خود جماره تخاره هکرش پنجه زیده تر بیت ده جماره زیده بیتم هفته یا بریوی دی اکی داتی دی بیتا نزیکی دوی و هر دو که دیده بنا صفر نزیکی 200 122 اول نزیکی صده بریوی دو نادتی دی وکی خو اتخاره دی هر دو که دیده بنا صفر دی کم که اول 200 کم کرین لی صده بیتا 300 اول سرچم مخملان با بو نزیکترینی 100 نزیک بکه 708 کم کردن 435 نزیک بکه 8 دیده تا 7 سحکه زیده بود 3 ناده تا 4 چکوش 4 5 کمتره دی نزیکی 400 بیده این کم کردن 0 کم کردن 0 0 کم کردن 0 8 کم کردن 4 12 اول مسر جمع خملان جیم شلو بکن کتابیان داهیم باش دبگن چونکو اول گوتی نزیکی صادب که و اولی گوتی نزیکی صادب که بسیار جیم گوتی نزیکی چند که نزیکی 1000 که بو نزیکترین 1000 3206 2755 نزیکی 1000 سحکه یا دست نشان کردی بو مفشیلی آن ویسای کتابیان دی سحکه نجمارا بریوه دست راسته لای راسته دی سحکه نجمارا بریوه دوش پنجه کمتره نادت دی یکان و دهان و صدان دی بیتا صفر دی جماره وکی خوی تخاره دی سیادی هفت پنجه پتره هفت دی جماره که دیتا جماره پر خوبه دی دو بیتا سه و یکان و دهان و صدان دی بیتا صفر دی کم که یکان صفر کم کردن صفر کم کردن صفر صفر کم کردن صفر صفر سه کم کردن سه شش اوه مسر چند خمران گرانیا سحکه کتابیان بشتمل بریم گرانیا امیر 28 کیلوگرم و گرانیا نوزادی 24 کیلوگرم هر دو پیک و نزیکی چند کیلوگرم هنه سحکه کتابیان دی نزیکی 28 دی نزیکی و 34 دی نزیکی سحکنه 28 دی نزیکی دهی کن دی 18 دی تسی و 34 دی نزیکی دهی که نادته ده این وانا کم کن سحکنه ویره ده کم کن 0 6 نزیکی چنده بو سر جمعه و من خملان ده نزیکی 6 بو کتابیان جبیر نکه زوره بو کیش بابتی خملاندن دمه تا پید بید برسه واهیر نبیتن برسه بکاهیر نبیتن جبیر نکه با خملاندنه سکنه کتابیان در این واناجید بیشتر سرچمی بنیزی کرنا بو تو دبینی یا گنجای بی بخملینه اوا تو دبینی یا گنجای بی ده خملینه گوته دنه نیزی که دهب که نه صادب که نه هزار که و دی سحکه بسیاره کانیا
یا گنجای بو کشکه دی نزیکی بکن 6 و 7 کم کردنی 19 یعنی گنجای بو کشکه بو 10 نزیک گنجای بو کشکه بو 10 دید 6 و 7 7 شپنجه پتره دی اکی دتا ششه دی یکم بیتا صفر نه شپنجه پتره دی اکی دتا اکی دی یکم بیتا صفر دی این کم که صفر 7 کم کردنی 1 8 اوه کشکا گنجایه که بو سایا ساده یا گنجایه بو دی نزیکی ساده کنی 1 نا دته دی وکی خو ایتا خاره یکانو دهان دی بیتا صفر نه دی دته دی بیتا نه و یکانو دهان دی بیتا صفر ام دی این کن که صفر کن کرینی صفر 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 کن کرینی صفر صفر 4 کن کرینی نه 13 اوه مسرچن خملان قطابیان سرچمی پنیزی کرنا تو دبینی یا گنجای بخملینه سحکه قطابین هر ایکی که کش که گنجای بوید تو ده خملینی دی بو یا نه هیچی کم اوی دی ارکه بو هوا سحکه اینه اوه گنجای بو کش که لیزیکی چنده لیزیکی هزاره دی سحکه اینه هشته دتا هفته بله دی دته چکش پینجه پتره دی بیتا هشت و یکانو دهان و صدان دی بیتا صفر 6 دی ایکی دتا ایکی بله دی ایکی دتا و یکانو دهان و صدان دی بیتا صفر چکو 6 پینجه پتره دی الوری کم کن صفر کم کرنی صفر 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 کم کرنی صفر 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 کم کرنی صفر صفر 8 کم کرنی 2 دی بیتا چند دی بیتا 10 دی بیتا 10 قطابیت خوشتی بی دی اینه او دی ارکیم بو هوا هل بجاردنا جورا و جور یا 4 دی چه خملاندنا دی رابی بو خملاندنا سرچمی بی سیکنه قطابیان هکر ام بین بی سرچمی خملینین کش کجوانا یا گنجایه دی خملینین 5 دی دتی یکانو دهان بنا صفر 7 دی دتی یکانو دهان دی بیتا صفر کش کشوانا یا گنجایه دال یا گنجایه دی کینت بازن اکیدا و اوت مایه قطابیان ارکه مالا بوه و ما تینه دو مایه وانا خو خودیل گل هبه بیتن